هاي وذا تربتها بيد بوري مكران ديفيجن يا كي بلوچستان يا كانچن بيچيني جاورالي ودي كنك بيتا كي شمارا معلوم مين كي گوستن شش روچا چه شهيد پيدا چوک تربتا يك مزن نندا كي او دنشتا ريلي هم بيگا يا اندر نام بيگا يا پورے مکرانا شٹر ڈاؤن اور پہیا جام اڑتال ہم بے گئے رواں کم کشک بے گئے مخلوق یکجہتی کے نہ گئے سی ٹی ڈی اے دستا زوراں سری بے گوا بتگے بالاچ بلوچ استے واہیے کے چار اندگے امراستا آہانی کوش بغیریہ ای وحدا پورے تربتا مگندے کے جاورال نگے گا منصر پدبان کے وادا نانتانا تربتا بلکہ بلوچستان ایک نو کیندر چے زوران سری بیگوا ہی ہے نو دربرانی ورنا ہنی بندات کنک بیتا اشیا بید گوستگیں روچا ما دستگا کے بالگا ترا ہم سے زوران سری بیگوا بیتگیں ورنا کیستا ہنی جون چگل دے اگ بیتگی تاو آئیا یک فیک سٹیٹمنٹ ہے اودے جاری کنک بیتگا ہمیں صاحب بالاچ بلوچ کیا بست روچا تھا کہ بیگوا بھی اشیا چے بھی دا کوٹ دیما عدالت دیما پیش کنک بھی وائی دہر روچے ریمانڈا سی ٹی ڈی اے حوالہ کنک بھی اشیا بید سی ٹی ڈی کی استے فیک انکاؤنٹر نامہ دا واہیہ کی استے شہید کنک بھی منصر پدبا ای وڈی ویلو واقعیا کہ وحدہ بلوچستان تو کا ودی کنک بے گئے شان چھے نا تہنا بلوچستان نفرت ودی بلوچستان ورنا ہانی بلوچستان مخلوق دل ایک نفرت ودی بھی بلکہ شی امرا امرائی پورے بلوچستان کے ہم یاما پیس پل کے آلات بیتگا ہم نگے گن جاورانی نہیں مگر ہوا ای وحدہ ہم بلوچستان محلوک یک بیچی نہیں یہ اما چھیں یک نہیں مگی ما گندہ اما کے عدالتی سسٹم یا کے قانون و انصاف سسٹم کی ملک کے کانسٹیٹیوشن ہے تو کا ہر یک شہری یا رہ دائے گی بیتا تو دومی نہیں مگا بلوچے واسطہ ہی قانون یا کے کانسٹیٹیوشن مختلف ہیں اما گندے کے بلوچستان کے مردم زوران سری بیگوا کنک با جالی انکاؤنٹر نامہ کوشگو چگل دے اگ با ایشانی سرا اچ وڑے کس تے انصاف یا کے کوٹ اچ وڑے ایکشن زیرگ نبی یا کے شان انصاف دے اگ نبی تو تربتے کے ویل استے یک سک مزنے ویلے سک کے دردنا کے یا افسوس نا کے ویلے مامی سرپت با کے اما کے خاندان یا کے فیملی او دن اندو کے آہانی کانسٹیٹیوشنل ڈیمانڈا ای وڑے ڈیمانڈ نہ کے آ ڈیمانڈا چے کسے سرجم کو تمکا یا کیا ڈیمانڈ مننگ بے گا مبا بلے افسوس ہے گا پیشیں کہ گستگی شش روچان چے انگت ہم سرکاری سطحہ آہانی ڈیمانڈ یا کم ڈیمانڈے مننگ بے گا نا اما ڈیمانڈ عدالت کی استے کانسٹیوشن ایک باہری آئیے ترو عدالت واضح ما دستگا کے سٹیٹمنٹ ہیں کہ بالاچ کے کشک بیتا یہ کشندانی علا پا ایف آئی آر درج کنک بیوی بلما انگت ہم گندے کے سرکار اوتی کارندھانی علاپا چھوڑے ایف آئی آر درج کرنے گا ساڑی نہیں اور نہ کہ اندگے کے ڈیمانڈ استان نہ کہ اندگے کے مخلوق کے لوٹ استان سرجم کنک بے گئے تو ای وحدہ مالوک کے زہرشانی بر جہاں مالوک کے روانک بر جہاں تو میں سرفت بان کے ای پیسپل اسٹرگل ہے یا کہ جمہوری یا کہ ڈیموکریٹک جد و جہد ایک راہ ہے باید مکران بلوچستان پورے مخلوق دربے مرچی نہ تانا اے آلات کی چا بالا چے خاندان ہے کہ آئیے کول سرات کا نہ تانا مکران سرا یہ آلات اتکے گا بلکہ بلوچستان مجموعی ما گوشے ہیں کہ بلوچستان سرجمے جاورالے آ کے اس نے ڈیرہ بکٹیا وغیرہ تا کہ گوادے را بیا کل نے بلوچستان ای وڈی ویلو واقعیا ما گندے کے وحد وحد سرا پیش کایا او دیمہ کایا ای واقعیا تا نی گیرودار کنگے یا کہ ای واقعیا تا نا کم کنگے مسترین کے سوابیں اشیر دارگے مستریں سوابیں عوامی جمہوری مزاحمتیں اما مزاحمت کیا فیس پل مزاحمتیں آ کے استیں پولیٹیکل وے یا کہ پولیٹیکل راہ ہے کہ مردم اختیار کرنا پہوتی اکا نہیں آتیرا پہوتی لوٹا نہیں آتیرا منگوشاں کہ بلوچستان ہی وعدہ بائے دیں سیاسی پارٹی کے استاں آہا میں جدو جہد آوار بے بام بلوچستان نودر ورگل استا آہا میں جہد آوار بام بلوچستان لس محلوک نوشتکار و عدیب و شائرہ بگر تاکہ یک یونیورسٹی یا وانینو کے یک استاد یا آ درست ای مومنٹ بہر بے بام پرچہ کے ای مومنٹ کے ای وحدہ جنزگ آیا ای کستیں وطی اما کے لوٹ دیما آورتگاں لوٹ درستیں بلوچ مخلوق کے لوٹا دومی نہیں مگا مگندگائیں اما کے زوراں سری بیگواہی درچیں آئے اکشلا بر جائیں ہما بیگواہی کی آئی ملکی کانسٹیٹیوشن یا کہ کوٹ و عدالتہ نے تو کا یک جرم یک مزن جرم زانک بھی کی یک انسانیہ رہا تو کستیں کانسٹیٹیوشن
कानून अदालत च हट के अकुजाम हम मजनिम मुजरम ही भी तो ये साल साल बेगुआ कने इवाद मरूचियम इस्लामाबाद राशिद हुसैन मात या के सायरा बलूच बीबी या के इंदगे डॉक्टर दी मोहम्मद फैमिली बीबी आ इस्लामाबाद के हमा मरुचि के निंदा जता निश्तगा अमी हिसाबा तुर्बते निंदा बीबी अमी हिसाबा कोटाया के अस्तें जोरा श्री बेगुआई मर्दमानी निंदा बीबी तो मन सरपद बा के ई जेड़ा दे मार गया तेरा मस्तरे के दस्ते आ यक जमूरी मुजाहमत यक पीसफुल डेमोक्रेटिक अंदाजी यक जदोजहद स्टार्ट कनक बीबी अमा जदोजहद के अक्सर जमी बलूचिस्तान तवार बीबी दुरुस्त महलूक के दुरुस्त मर्दमानी तवार बीबी तो एक रंदी पदा माँ के अस्ते दुरुस्त महलूक का दसबंदी कना के शहीद बाला छे खानदान आ ये महलूक का इंसाफ दे गया तेरा बलूचिस्तान जोरान सरी बेगुआ वित्त के महलूक के कौलंग एक जाइए आ तेरा ई वड़े किसने तहरीक जुंजाम वायदे के मारे की सपोर्ट बेकना और सियासी तरीके कार है कि सियासी राह होती स्ट्रगल कंटिन्यू बेकना और दईमा बेबरा दूमी माँ एक गप्पे गुशां के गुस्तगे रुचा कि एक बलूच एक मजदूरी माँ गुशां के बार्डर सरा के जनक बित्तगा कुशक बित्तगा माँ ये हम कहूला एक जेती दर्शान कना और माँ के हस्ते ई वडिंग वेल के हस्ते इंतहाई ज्यादती एक जुल्म में तो इसी हमें सख्तियाँ गो ईर जाना और एक रंदे पदा हमें लूटा करना के बाद बलूचिस्तान सी टी डी ए फेक इनकाउंटर बंद कनक बीबी बलूच वरना जाली किस मुकाबला इनामा को शक बंद कनक बीबी और बलूच हमारे